صعب، وهذه المرأة الوفية هي التي يجدها الرجل في أصعب مواقف حياته. النبي عليه الصلاة والسلام وجد خديجة. أنا خيرت هذا المكان لأنه معنا الأخوات باش يسمعوا هذه المواقف التي تكتب بماء الذهب. وجدها النبي عليه الصلاة والسلام في أصعب لحظات حياته لما جاءه الوحي، لما دخل عليها يرتعد، يرتعد النبي صلى الله عليه وسلم من الخوف والبرد، ويقول: زملوني زملوني، دثروني دثروني، أي غطوني. فغطته. وش قال لها؟ قال لها: يا خديجة لقد خشيت على نفسي، خفت. أبوك وش قالت له؟ قامت بالخدمة، قدمت الخدمة وضربت أروع الأمثال. قالت أبك واحد الكلام نزل بردا وسلاما على قلب النبي عليه الصلاة والسلام، ما سلاش الموقف أبدا. قالت: كلا والله يا محمد لا يخزيك الله أبدا. ما تخافش. مازال ما على بالهاش واش كاين، لا جبريل لا وحي.